شیخ فدا الرحمن، تئی گوں سوال، سوال اش انت کہ انسان ءِ تخلیق ہاکا چہ بوتا یا کہ نہ آفا چہ بوتا؟ اللہ رب العالمین بیان فرمانی قرآن مجید تہا، وبدأ خلق الانسان من طین، انسان ءِ جوڑ کنگ ءِ بنگیج چہ ہاکا بوتا، یعنی چدا چہ مراد حضرت آدم علیہ السلام انت کہ اللہ رب العالمین ءَ حضرت آدم علیہ السلام چہ ہاکا جوڑ کتا۔ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائینت، لا فضل لعربی علی عجمی ولا لعجمی علی عربی، دیما فرمائینت، کلکم من آدم و آدم خلق من تراب، کہ ہچ عرب ءَ عجم ءِ سرا فضیلت نے، ہچ عجم ءَ عرب ءِ سرا فضیلت نے۔ درست چہ یک حضرت آدم علیہ السلام آیاں، حضرت آدم چہ ہاکا جوڑ بوتا۔ یعنی انسان ءِ بنیاد کہ آدم علیہ السلام ءَ، آ اللہ رب العالمین ءَ چہ ہاکا جوڑ کتا۔ اللہ دیما فرمانی، ثم جعل نسله من سلالة من ماء مهین، و پدا آئی نسل اللہ رب العالمین ءَ دیما بران کو چہ یک چکتگیں بے شانیں آپیا، یعنی ہمے آپیں چہ انسان ءَ در کے، پدا آئی اولاد اللہ رب العالمین ءَ چمے انسان ءِ آپ ءِ ذریعہ ءَ دیما بران کتاں۔ انچو اللہ رب العالمین بیان فرمانی، ولقد خلقنا الانسان من سلالة من طین، کہ بے شک انسان ما جوڑ کتا چہ یک گچین کتگیں ہاکیا۔ یعنی اللہ رب العالمین انسان ءِ بنیاد کہ ایر کتا حضرت آدم علیہ السلام، آ چہ ہاکا بوتا۔ حدیث ءِ تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائینت، ان اللہ خلق آدم من قبضة قبضها من جمیع الارض، کہ اللہ رب العالمین آدم علیہ الصلوۃ والسلام وتی دست پنجہ ہاک پر کدا آئی ءَ جوڑ کتا۔ یعنی آ دست پنجہ ہاک چہ زمین ءَ، پوریں زمین ءَ چہ گون بوتگاں۔ ہمے وڑا حدیث ءَ کہ تو گندے لہتے مردم سیاہیں، لہتے اسپیتیں، لہتے سہریں، لہتے ءِ کلر دگرے، ہمے وڑا زمین ءِ کلر ہم مختلفیں، الگ الگیں۔ کجائی ہاک چہ کجام جاگہ زورگ بوتا، آ انسان ءِ شکل ہما وڑا کیتیں۔ انچو اللہ رب العالمین دیما پدا بیان فرمانی، منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارة اخری، کہ من شمارا چہ ہاکا جوڑ کتا، پدا شمارا ہاک ءِ تہا براں، پدا قیامت ءَ شمارا چمے ہاکا کشان، دوبارہ حساب و داد بی۔ انچو اللہ رب العالمین بیان فرمانی، پدا انسان ءِ خلقت ءِ بارہا، ثم جعلناه نطفة فی قرار مکین، پدا ما کت آ یک ترمپے ءِ شکلا ما محفوظیں جاگہیا، چدا چہ مراد مات ءِ رحم ایں۔ یعنی حضرت آدم علیہ السلام ءَ چہ بعد انسان ءِ نسل کہ دیما روگائیں، آ چمے آپ ءِ ذریعہ بوگائیں کہ اللہ رب العالمین ءَ انسان ءِ تہا داتگ و آئی ءَ مان کتا۔ انچو اللہ رب العالمین بیان فرمائنی، ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ آ ہما ذات ایں کہ انسان ءَ چہ یک آپیا جوڑ کتا، پدا ہمے آپ بستگیں خون ءِ شکلا کتا، پدا گوشت ءِ شکلا کتا، پدا اللہ رب العالمین ءَ آئی ہڈے کتا، پدا ہمے ہڈ ءِ سرا اللہ رب العالمین ءَ گوشت چڑھائینتا، پدا اللہ رب العالمین ءَ یک بہتریں اندازیا دگہ شکلیا جوڑ کتا، کئیں آ ذات کہ چد و شتر و بہتریں جوانیں طریقے ءَ جوڑ کن۔ حدیث تہا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں کہ انسان 40 روچا تا مات ءِ رحم توکا، 40 روچا تا آپ ءِ، ہمے آپ جند ءِ، پدا تا 40 روچا آ بستگیں خون ءِ، پدا تا 40 روچا آ گوشت ءِ، یعنی 120 روچ، 4 ماہ بعد نوں آئی روح آئی جسم ءِ تہا مان کنگ بی۔ اللہ رب العالمین وتی فرشتہ ءَ حکم داں، مات ءِ لاپ ءِ توکا آئی ہما روح ہمودا مان کن، آئی زندگیا، آئی روزیا، آئی اجلا، موت درستاں اللہ رب العالمین ہمودا لکھی۔ یعنی انسان ءِ بنیاد چہ خاکا جوڑ بوتا، حضرت آدم علیہ السلام اللہ رب العالمین ءَ چہ ہاکا جوڑ کتا۔ پدا انسان ءِ نسل دیما روان ءَ، آئی چک و نماسگ اولاد ہما آپا چہ، یعنی اصل بنیاد آہانی ہاک ایں۔